السلام عليكم. إيمان خلاف بنت الجزائر وحفيدة الشهداء الذي قالوا عنها متحولة جنسية وهي راجل. إيمان خلاف خافوا منها فأبعدوها، كانت تقضي على خصمة بأسرع وقت في العالم. إيمان خلاف ظلموها، ولكن نساء الجزائر وكل امرأة جزائرية بميت راجل خائن ومطبع، وهذا شرف أن يكونوا نساء الجزائر فحلات كالرجال. الذين حاربوا الفرنسيس عندهم جينات قوية، عندهم بنيان قوي، شيء طبيعي. الجزائريين ما شاء الله ما قصروا، صاروا ينشروا صور لإيمان وهي صغيرة وهي أنثى وهي بنت وما فيها أي شيء غلط، بس عشان يثبتوا إنه هي بنت. تخيلوا توصلوا لمرحلة تبغوا تثبتوا جنسكم، مرة يزعل. أنا طبعا مع إيمان، كلنا إيمان. الفيديو يدمون بعضه الشعب الجزائري. دابا راه بنادم، بنادم كي داير بنادم، بنادم راه بحالو بحال الكامو، إلا ما حكيتيش ما يطلقش الريحة. Excusez auprès de tout le peuple algérien et de cette boxeuse. Voilà, il y a beaucoup de monde qui a repris. Vive l'Algérie! Vive l'Algérie! Vive l'Algérie! في هذا الفيديو غادي نشوفوا فيديوهات اللي داروهم تضامنا مع ايمان خليفي الجزائريين، وهذا الشيء باش معروفين خوتنا الجزائريين بالتضامن بيناتهم، وايمان خليفي اللي تستحق وتستحق اكثر من هذا الشيء. تحيه كبيره للشعب الجزائري اللي تضامن مع ايمان خليفي، وايمان خليفي اللي دارت ضجه كبيره في وسائل اعلاميه كبيره عربيه واجنبيه. مهم بلا ما نطول عليكم بزاف في هذا الفيديو، تفرجوا في هذا الفيديو حتى النهايه. السلام عليكم. ايمان خلاف بنت الجزائر وحفيده الشهداء الذي قالوا عنها متحوله جنسيه وهي راجل. ايمان خلاف خافوا منها فابعدوها، كانت تقضي على خصمه باسرع وقت في العالم. ايمان خلاف ظلموها، ولكن نساء الجزائر وكل امراه جزائريه بميت راجل خائن ومطبع، وهذا شرف انه يكونوا نساء الجزائر فحلات كالرجال. الذين حاربوا الفرنسيس عندهم جينات قويه، عندهم بنيان قوي، شيء طبيعي بدها تكون هذه اخذ جينات اهلها. يعني نحن بنعرف الجمال والحلاوه والزين كله بالجزائر، ولكن كمان القوه النسائيه موجوده في الجزائر، والشرف موجود بالجزائر. هذه بسموها غيره وحقد على الجزائر. تحيات. تخيلوا بس لانها فازت على واحده ايطاليه كل الايطاليين اتفقوا عليها وطلعوا اشاعات انه هي اصلا ما هي بنت او ما هي انثى. زي ما انتم شايفين هذه واحده اسمها ايمان من الجزائر فازت على واحده ايطاليه في مباراه الملاكمه. طبعا هي ما تحملت الايطاليه لانها من بوكس واحد طيحتها، لانها فازت عليها من اول بوكس زي ما قلنا ما تحملت الايطاليه ولا الايطاليين، فقرروا انهم يسووا عليها حمله مو طبيعي، لانه لما سووا لها فحص قبل كم يوم لقوا انه معدل التستيرون عالي. ان شاء الله انه قلته صح، لكن هذا ابدا ما يدل على انها انثى او ذكر او اي حاجه، لكن هم بس طلعوا عنها اشاعات. الجزائريين ما شاء الله ما قصروا، صاروا ينشروا صور لإيمان وهي صغيرة وهي أنثى وهي بنت وما فيها أي شيء غلط، بس عشان يثبتوا إنه هي بنت. تخيلوا توصلوا لمرحلة تبغوا تثبتوا جنسكم، مرة يزعل. أنا طبعا مع إيمان، كلنا إيمان. السلام عليكم، هذه لا بارتي دو ديال دافيد إيمان الخلفي. اسمعوني باري من العشرة وأنا كنصيفط له لي ميساج في الكونت ديال دافيد، اخباركم كان غادي السويسيدا. نقسم لك بالله لعبت له في المورال حماقه صاحبي. دار فيديو يدمون باردون الشعب الجزائري. دابا راه بنادم، بنادم كي داير بنادم، بنادم راه بحالو بحال الكامو، الا ما حكيتيش ما يطلقش الريحه. شوفوا هذا الفيديو. Je tenais à m'excuser auprès de tout le peuple algérien et de cette boxeuse. Voilà, il y a beaucoup de monde qui a repris par rapport à son combat en disant qu'avant c'était un homme, même Elon Musk et plein de personnalités mondiales l'ont reprise en disant que c'était pas normal. Et nous, bêtement, et on s'en excuse, on a repris cette information pensant que bah, c'était vrai vu le nombre de personnes et des gens connus qui avaient fait, voilà. Donc je m'excuse auprès de tout le peuple algérien parce qu'on a eu une vague de messages bienveillants où ils nous expliquaient qu'on se trompe complètement
et que oui, il y a, elle a quelque chose peut-être de naissance, mais elle est bien une femme. Donc après, il y a des gens qui ont mis des preuves que c'était un homme sur Internet, alors que je pense que c'est des documents ne sont pas valables. Donc on verra par la suite. Mais voilà, moi je tenais à m'excuser auprès de tous les Algériens et cette boxeuse, force à elle. Et voilà. والله العظيم نقسم لكم بالله العظيم خبطت قلت له شوف دخلت له في البريفي قال لي تي ما في تا في ان فيديو سيرمون قلت له بيان سور سي الجيري فخيخ تي مالاد نو او تبي كومو تا بارلي سي با جونتي قلت له دون ما تون نيميرو تيليفون جي في تابيلي David, laisse tomber. Pourquoi? Ça craint. Ça craint. Toute l'Algérie entière, ils vont venir chez toi. Pardon. Je vais demander l'excuse à tout le peuple algérien. Vas-y, maintenant. Fais attention. Et connais ton adresse, où tu habites, tes parents, ta femme, tes frères. C'est pire que la DST. L'Algérie sont fort grave. Nom du numéro, s'il te plaît. Je vais faire une vidéo maintenant. On a une goule, monsieur. On a une goule, écoute-moi. Mets-toi le caméra. Mets-toi la caméra. Dans mon portable, l'iPhone 18. On a dit, dit le caméra, on a dit le caméra, on a dit le chouf. Est-ce que tu ouvres ou que tu ouvres? Que tu ouvres? Gaïa, ouais, qu'un chouf. Que tu ouvres, tu ouvres, tu ouvres, tu ouvres, tu ouvres, tu ouvres. T'as vu la boxeur Imen? Il va mettre en finale la robe de mariée. Il va mettre la robe de mariée. Il va faire le final avec la robe de mariée. Il va boxer avec la robe de mariée. Il va gagner le final normal. Il est costaud. Trop costaud. Est-ce que tu me vois? Oui, je te vois. Avec la robe de mari, il va jouer le final. Il va gagner. Ça me raboute le cou. Je te fais un gros bisou, David. Arrête ton connerie. المهم حتى لهنا كنكون وصلنا لنهايه الفيديو. الى عجبك الفيديو خلي لايك وهنا الاراء ديالك في الكومونتير. تهلاو.